عمرہ لنگیاں پباں پار، اور کیا خوبصورت لگ رہا تھا. اور وہ سائڈ پہ آنے والے گھر جو کہ بالکل پنجاب کی عکاسی کرتے تھے، اور ہم یہی سوچتے رہتے تھے کہ بالکل ایسے ہی ہوتا ہوگا کہ اونچی سی دیوار سے باہر دیکھنے کے لیے پبوں کے باہر آنا پیدا ہوئے گا، یا اس کے انتظار میں پھرتے ہوئے ڈھونڈتے ہوئے جاتے ہوئے ایسے کرنا پڑتا ہوگا. تو بہت ہی خوب ہے. مینوں لکھ لگیاں تینوں اک لگے تے تو جانے تے غلام فریدا دلو تھے دئیے جتھے اگلا قدر پچھانے. تو فیل نیازی صاحب مجھے بہت زیادہ پسند ہے. آئی جسٹ لو ہز وائس، دا وے ہی سنگز دا پین، جس طرح وہ درد کو مینیفیسٹ کرتے ہیں اپنی، بہت ہی خوب ہے. تو جی میں نہیں جانا کھیڑیاں دے نال دل وچ رنج ہو دا خیال.